بلدیاتی چست و ایرانی حوالہ ءَ مرچی ادا پاکستان نیشنل پارٹی عوامی ءِ ادا ضلعی سیکرٹریٹ ءَ ادا کہ دیوان برجاہیں، پارٹی ءِ سروک سید احسان شاہ ءِ سروکی ءَ۔ او اے دیوان ءِ توکا چی کہ پارٹی ءِ سروک سید احسان شاہ او بنجاہی کمک کارمستر میر گپور احمد بیزنجو و صادق تاجر و الطاف سکی ای دگہ رہشون تران کنگا۔ دیوان ءَ پارٹی ءِ بنجاہی فائنانس سیکرٹری خلیل کٹور ءِ بیرانی ءِ سرا اپسوز درشان کنگ بوت۔ گوشگ بوت کہ خلیل کٹور ءِ کرد و جہد پارٹی ءِ واستہ ستا کرزیت۔ اے حوالہ ءَ کہ پارٹی ءِ دیوان توکا کہ پارٹی ءِ سروک، صوبائی وزیر صحت سید احسان شاہ میونسپل کارپوریشن تربت ءِ میئری ءِ واستہ اسفندیار بیزنجو ءَ را نامزد کتا۔ ما آئی ءَ را جست کناں اے حوالہ ءَ و اسفندیار بیزنجو وت چی گوشے؟ مرچی ما پارٹی ءِ سنگت لوٹائینتگ اتاں، وتی کونسلر لوٹائینتگ اتاں۔ پارٹی ءِ فیصلہ، چونکہ مئے اپوزیشن، مئے کینڈیڈیٹ ساری ءَ عبدالغفور بزنجو صاحب بوتا، آئی ءِ خلاف ءَ شتگاں ہائی کورٹ ءَ، ہائی کورٹ ءَ سر دست ءَ نوں مارا الیکشن ءَ چہ داشتا۔ ما نشتگاں، مئے قانونی ماہرین چارگا ہاں کہ ما سپریم کورٹ، مئے کرا یک ریمیڈی است سپریم کورٹ کہ ما سپریم کورٹ ءَ اپیل کت کناں۔ ما آئی سرا برواں یا مرواں، آئی سرا بیگاہ تک، شپا تک فیصلہ بی، باندا تک فیصلہ بی، بلے ما وتی کینڈیڈیٹ اسفندیار بزنجو صاحب ءَ را ما وتی کینڈیڈیٹ ڈکلیئر کتا میونسپلٹی میئر واسطہ۔ اور مئے گوما ہمراہی ءَ بی این پی سنگت گون آں، گون دگہ سنگتانی گوما مئے رابطہ ہستیں۔ اور یک جمہوری عملے، ما گوشیں جمہوری عمل شریں اندازے ءَ مکمل بہ بی۔ عددی اعتبار ءَ و مئے اپوزیشن ءَ را چیزی عدد زیادہ ایں، بلے ما ہر پیما آئی ءِ مقابلہ کناں، انشاءاللہ میدان ءَ خالی ءَ نیلاں اور انچو کہ جمہوری روایت آہانی مطابق ما گورا ہم مقابلہ کنیں انشاءاللہ۔ ما وتی کینڈیڈیٹ مرچی اسفندیار بزنجو صاحب ءَ را ڈکلیئر کتا۔ ضلع کونسل ءِ واستہ بھی شما زوت ہمے حساب ءَ کہ نامزد کنگ ءَ؟ ضلع کونسل ءِ واستہ مئے میٹنگ جاری ایں، گوں ہمے اتحادیاں واجہ اسلم بلیدئی صاحب ایں، بی این پی سنگتاں اور دگہ چیزے آزادیں امیدواراں۔ مئے درستاں گوں رابطہ جاری ایں اور آئی ءِ واستہ ما یک ضابطہ جوڑ کتا۔ آ ما ضابطہ ءِ تحت ءَ پدا انوں چونکہ آئی ءِ دو مرحلہ انگت ءَ باقی ایں۔ یا برے انوں اے مزدور کسانانی اسپیشل سیٹانی الیکشن باں، اسپیشل سیٹاں و رند پدا ڈسٹرکٹ ءِ جندے اسپیشل سیٹانی باں، آئی ءِ توکا مزدور، کسان اور اقلیت، خواتینانی الیکشن باں، پدا یو سی آنی چیئرمین الیکٹ باں، گڑا صورتحال واضح بی۔ بلے ما کہ اے اتحاد ءِ نیمگ ءَ روگا ہاں، انشاءاللہ تعالی مارا اللہ ءِ کرا امید ایں کہ مئے اتحاد میونسپلٹی ءَ اور ڈسٹرکٹ ءَ انشاءاللہ شریں رزلٹ کاری۔ شرمندہ چاروکاں، مرچی ادا پی این پی عوامی ءِ سیکرٹریٹ تربت ءَ ادا شاہ صاحب ءِ سروکی ءَ پی این پی عوامی ءِ بنجاہی سروک و صوبائی وزیر صحت سید احسان شاہ ءِ پاگواجہی ءَ یک دیوانے بوتگ ءَ، دیوان توکا مشترکہ و فیصلہ کنگ بوت کہ میونسپل کارپوریشن تربت ءِ میئر ءِ واستہ اسفندیار بیزنجو آئی ءَ را نامزد کنگ بوتگ۔ نوں مئے گوما ہمراہداری کنیں کہ ما جست کنیں۔ سر، تو مارا بگوش کہ پارٹی نیمگا چہ شاہ صاحب ءَ کہ ترا میئر نامزد کتا، اے بارہ تو چے گوشے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما وتی پارٹی ءِ سجہیں سنگتانی مشکور اوں کہ آیاں منی نام تجویز کتا، منی قائد سید احسان شاہ ءَ را، پارٹی ءِ صدر ءَ را، و پس شاہ صاحب ءَ پدا فیصلہ داتا کہ اسفندیار، مطلب منی نام ءَ را کہ ما میئر ءِ شپ ءِ واستہ کینڈیڈیٹ اوں پارٹی ءِ نیمگ ءَ سر۔ تو ایشی کہ کونسلراں گوں چی امید دارے؟ تو اگاں میئر نامزد بوتے تو علاقے واسطہ چی ترجیحات انت؟ انشاءاللہ سر، ما اگاں اللہ کامیاب کنوک رب ءَ، انسان ءِ کاریں جہد کوشش، ما وتی کوشش ءَ کنیں، اللہ مارا کامیاب کن۔ اچو کہ مئے پارٹی ءِ لیڈر سید احسان شاہ، شاہ صاحب مئے رہبر ایں، آئی ءِ نقش قدم ءَ چہ، اچو کہ آئی ءِ کار و کردگی سر پورے تربت ءَ واضح آں، ظاہر بوگا آں، و آئی ءِ انشاءاللہ ما آئی ءِ ورکر اوں پارٹی ءِ، ما ہمائی ءِ نقش قدم ءَ، آئی ءِ سرپرستی ءَ، وتی والد صاحب ءِ سرپرستی ءَ اے علاقہ ءِ واستہ انشاءاللہ بہتری کار و بہتری کوشش کناں اونجا۔ ایش ات اسفندیار بیزنجو کہ آ میونسپل کارپوریشن تربت ءِ میئر نامزد بوتا، ہمے گپ ءَ گوشگا کہ و آئی ءَ پارٹی قائد ءِ شکریہ ادا کت۔ ہمے گپ گوشگا کہ ما وھدے کہ اگاں ما کونسلراں منا میئر کہ نا چوشیں سوبمند کو، گڑا ما علاقہ ءِ واستہ ہما حساب ءَ کار کیں، میونسپل کارپوریشن ءِ توکا ہما حساب ءَ کار کیں، ہمے حساب ءَ چونکہ سید احسان شاہ کہ لس مھلوک ءِ واستہ بازیں دیمروئی کار کتا، و اے دگہ معاملات آئینی مھلوکانی گیش گیوار کتگاں، ما ہمائی ءِ نقش قدم ءِ سرا اے جہد ءَ برجاہ داریں۔ نوں منا رضا بدیے، اللہ حافظ۔